كم يمسيكم زي خبركم سمعتي زينا كقربلكم زينا زقربلكم ماني إلا الأزاري مكتلكم بمعدام فلما أرست زينا مبل 14 وعلى منسيات تقدف زوبا أوروبا تزازيمهم ماكل مياوي سلطنات سوا بقعة زهبو تمهرتي كبن مبال زمناوي ممهري مساريحتات يعتقلهم تشاينا قطبا زيمبابوي نمبربار كتتحقاقز مخانا حبيرام بريزيدنتات روسيا تركن إيران أب قداي سوريا زتيوم زرزر زينام جامي أب هنسا معكن موياون قطباون صقا هاجر بزبل تيما قبل 20 شعتن مقابيت كساب كلت ميازيا استخيده مبل 14 وعلى منسيات قدف زبا أوروبا دمدامي مجلسي بموصا تزازيموم أبتي لعلواي لأوخ منجستن جنبارن أمبسادرات كابستفرا لهجرات أوروبا أفريقيا أمريكان ما أكلاي مبرق انزمصو وكلتي هجراوينن حزباوينن ودابيتات كم أون محزت إيرتراس تساتفو وعلا أبي وصاي زنبرو منسيات موياون قطباون عقمتاتهم أبي هلو مدرخاوي تلأخوتات لمعتن مختن زو عللو أقبابات زنتصرو مصنعتاوي ورقاقتن أستمرتاتن قريبهم بتوسخي أبي منقسقاسن عماماتن نايتي ودابه بمنصر هلو كنتات هاجر قدامنتات قطباو لمعات عتوبن ادمعن كلن تناوي تساتفو ربعي بز مسرت اب قطباوي لمعات باتوكرو مسراح وحوس قربتنا مفتار زعلمه صعرتات منغستي مدغاف نتصابوتات قصالي بزبرخ نقحات مكتتالن ممكاتن اب وصاي زلو عقمي ارتراوين منسيات بزغبا نمتقام ربعي جنبار حلافنتون عمامون انصيرو بزبلص وطن كسرح كمون حقنيا مسل هاجر منصبراقن نمدماقن زحجزو زعباتات مركوس بمقبار زي سلاسل عمام بحليوتن مواهدن ماكلاش شماغله نايتي ودابه ككات وسينوم قن توعلا ودابي من سيات قدف زبا أوروبا سالساي قبايو أب زكانا علو بماكلاي شماغلا بزقربة صبصاب دحر مزتاي نزمت سكل التعمتات اتمرح حداس ماكلاي شماغلا تمريت عام بكالق وغن عمتاوي زباوي وعلا هاجراوينن حزباوينن ودابيتات دوباوي مبراق حبرات منقسات أمريكا بروهي مصاينا نهري نوسخلو معبالينا بزبل تيما أب كتما أتلانتا تقانيعهم أبتي بهاجراوي شماغلا دوباوي مبراق حبرات منقسات أمريكا استمرح وعلا بتن ودابيتات زكاية زلو عمامات كم أون أو زلو بلجاتاتن بدهوتاتن بزملكت تزتيوم فصام قديات امباسي ارترا بحبرات منقسات أمريكا أتو برهانة قبري ودما دبلوماسياون اتفتات منقستي ارتران قسقاسون اجام أب وصاي زنبرو زيغاتات أب هاجراوي مدبات لمعاتن مختن بزملكت زرزراوي مبرهي أغريبوم تساتفت بوغنم تتقامنت إلكترونيكاوي منببتي أب إيرتراوين تمهارون معباي زي سلاسل زلو مدب نمعوات 101 إلكترونيكاوي منببتي نمغزا زوعل 13,130 دولار أبركيتوم ماكل موياوي سلطناتات ساوا زمناوي ممهري مسارحيتات بمعتاق بقعت زهبو تمهرتي كبن مبال يسرح كم زلو رأس ممهرتي ماكل ممهر تسفاي تولد قليصهم خيال الركب ممهر تسفاي تمهارو ممهرانن عليتن زصنحهم حقوافات بأقاه بمقرامن بلجأتاتهم بمعتاقن نزل على عواتك كسعرو تلابيهم زلونا بدهوتات ببجيزيو يلليون يفتحنا له بمبال دما أكاديمية تمرتي أدمعنتن بقعتن كهلوه بمويا كدرع سلزلوه من سياد سعري بموسخ تراحين زلو عدلات أبي الربح كوعلوه ممهران دما نزلوهم فلتت بقبو بمتحلاف بقوع تكاي ولدو أبي مخسكواس أبي ارتيعون كسرحو أزغاخيرهم أزاز مأكل سلطنا هجراوي أغرغلوت كولونيل دبساي قده بزسمعو قال أبزي ساوه مأكل تمرتن سلطنان كويناتلو زلاقوان كلن أب أزلو أهدوتات سقطاتن نابزي قدامنت هنصت هجر بمقنع نتفتات بيت مرتي وارساي كالون مأكل مياوي سلطناتات نمدنفعن معواتن بوهدت كسرحة كم زادلي قليصوم
ኣብ 2007 ስሩሕ ዝጀመረ ማእከል ሙያዊ ስልጠናታት ሳዋ ኣብዚ እዋን እዚ ኣብ 16 ዓውድታት ስልጠና ዝሳተፉ 982 ኣብ ቀዳማይ ዓመት 1161 ድማ ኣብ ካልኣይ ዓመት ብጠቕላላ 2143 ተማሃሮ የሰልጥን ከም ዘሎ ሰነዳቱ የመልክቱ። ሓረስቶት ደቂ ኣንስትዮ ንኡስ ዞባ ሽዕብ ብውሕጅ ዝዓነወ ዓግማትን ዘቢራትን ብምጽጋን እቶታውነትን ንምዕዛዝ ዝካየድ ዘሎ ወፈራዊ ንጥፈታት ንምዕዋት ኣበርቲዕን ይሰርሓ ምህላወን ገሊጸን። ንሳተን የሪና ብዝሃቦ ሓበሬታ ጸጋታት ከባቢኻ ብግቡእ መዝሚስካ ኣብ ረብሓኻ መውዓልን ብመግቢ ነፍስኻ ክትክእል ምስራሕን ንኹሉ ኣካል ሕብረተሰብ ዝምልከት ስለ ዝኾነ ተሳትፎ ደቂ ኣንስትዮ መሰረታዊ ምዃኑ ኣስሚረናሉ። እተን ሓረስቶት ደቂ ኣንስትዮ ወሲኸን ዝነብራሉ ከባቢ ሰፊሕን ምቹኡን ናይ ሕርሻ መሬት ስለ ዝውንን ከምኡውን ደቂ ኣንስትዮ ኣልሚዐን ክረብሓ ስለ ዝተተባብዓ ተሳትፎአን ኣበሪኸን ካብ ተጸባይነት ንኽገላገላ ኣማዕቢለን ምህላወን ሓቢረን። ገዲም ተጋዳላይ መሐመድ ዓሊ ዑመር ብሓደ ሚያዝያ ኣብ መበል 69 ዓመት ዕድሚኡ ተሰዊኡ። ኣብ 1966 ናብ መሳርዕ ተጋድሎ ሓርነት ኤርትራ ዝተጸንበረ ገዲም ተጋዳላይ መሐመድ ዓሊ ክሳብ 1981 ካብ ተራ ተዋጋኢ ክሳብ መራሕ ብርጌድ ኮይኑ ዝተጋደለን ዝመርሐን ሓርበኛ እዩ። ካብ 1981 ክሳብ 1990 ኣብ ሱዳን ምስ ስሙር ውድብ ድሕሪኡ ድማ ኣብ ወርሒ ጥሪ 1990 ናብ ህዝባዊ ግንባር ሓርነት ኤርትራ ብምጽንባር ክሳብ 2003 ብዝተፈላለየ ጽፍሕታት ሃገራዊ ግቡኡ ከማል ድሕሪ ምጽናሕ ተጣይሱ ኣብ ትካል ኩባንያ ህንጻ ሰገን ፋብሪካ ሕጡብ ጊንዳዕ እናሰርሐ ህይወቱ ክመርሕ ጸኒሑ። ስውእ ገዲም ተጋዳላይ መሐመድ ዓሊ ዑመር በዓል ሓዳርን ኣቦ 9 ውሉዳትን እዩ። ስነ ስርዓት ቀብሩ ድማ ብሓደ ሚያዝያ ኣብ ኣስመራ ተፈጺሞም። ኩባንያ ህንጻ ሰገን ብመስዋእቲ ገዲም ተጋዳላይ መሐመድ ዓሊ ዑመር ዝተሰምዖ መሪር ሓዘን እናገለጸ ንስድራ ቤቱ መቃልስቱን ፈተውቱን ጽንዓት ይምነ። ዝኸበርኩም ሰማዕትና ምስ ዜናታት ውሽጢ ሃገር ኢኹም ጸኒሕኩም ድሕሪ ዛ ሓጻር መሰጋገሪት ንዜና ወጻኢ ሒዝና ክንምለሰኩም ኢና። ደጊምና ምክትታልኩም ንዕድም። ዜና ወጻኢ ቻይና ቁጠባ ዚምባብዌ ንምብርባር ክትተሓጋገዝ ምዃና ፕሬዚደንታት ክልቲአን ሃገራት ብ3 ሚያዝያ ኣብ ከተማ ቤጂን ኣብ ዝተራኸብሉ ገሊጻ። ሃገሩ ምስ ዚምባብዌ ኩሉ መድያዊ ዝምድናታት ንምድንፋዕ ዘለዋ ድልውነት ዘረጋገጸ ፕሬዚደንት ቻይና ሲጂፒንግ ኣብታ ሃገር ክትገብሮ ንዝጸንሐት ወፍሪ ክብ ከተብሎ ምዃና ወፍርን ቱሪዝምን ሃገሩ ንምብርባር ኣብ መወዳእታ 2017 ካብ ቻይና ልዕሊ $150 ሚልዮን ናይ ልቓሕ ስምምዕ ከም ዝተኸተመ ጸብጸባት ይጠቕሱ። ብዘይካዚ ክልቲኦም ኣብ መንጎ ሃገራቶም ክካየድ ዝጸንሐ ንግዳዊ ምልውዋጥ ክዕብይዎ ምዃኖም ኣብ ትርክብ ገሊጾም። ዝሓለፈ ዓመት ፕሬዚደንት ዚምባብዌ ኮይኑ ዝተመርጸን ናብ ቻይና ናይ ፈለማ ምብጻሕ ዘካይድ ዘሎን ኤመርሰን ምናንጉንጓ ምስ ቀዳማይ ሚኒስተር ቻይና ሌኪኽያንግ እውን ኣብ ተመሳሳሊ ዛዕባታት ርክብ ከም ዘካየደ ማዕከናት ዜና ኣቃሊሕን። ፕሬዚደንታት ሩስያ ቱርክን ኢራንን ሎሚ 4 ሚያዝያ ኣብ ጉዳይ ሶርያ ዘተኮረ ስሉሳዊ ዘተ ከም ዘካየዱ ተቃሊሖም። እቶም መራሕቲ ዛጊት ንዝተበጽሐ ስምምዕ ዝገልጽ ሓበሬታ እኳ እንተዘየለ ቅልውላው ሶርያ ሰላማዊ ማዕልቦ ክረክብ ከካይድዎ ዝጸንሑ ጻዕሪ ከም ዝቕጽልዎ ግን ሓቢሮም ኣለዎም። ሩስያ ቱርክን ኢራንን ሻውዓይ ዓመቱ ኣውፂሩ ዘሎ ግጭት ሶርያ ብሰላማዊ መገዲ ንምፍታሕ ኣብ ካዛኽስታን ተኸታታሊ ዝርርባት ሰላም ከም ዝወደባን ጽቡቕ ውጽኢት ከም ዝተረኽቦን ጸብጻባት ይረድኡ። ዝኸበርኩም ሰማዕትና ዜና ንምፍጻም ኣርእስታቱ ክደግመልኩም። መበል 14 ዋዕላ መንስያት ህግደት ዞባ ኤውሮጳ ተዛዚሞም። ማእከል ሙያዊ ስልጠናታት ሳዋ ብቕዓት ዝህቦ ትምህርቲ ክብ ንምባል ዘመናዊ መምሃሪ መሳርሒታት ይዓጥቃሎም። ቻይና ቁጠባ ዚምባብዌ ንምብርባር ክትተሓጋገዝ ምዃና ሓቢራ። ፕሬዚደንታት ሩስያ ቱርክን ኢራንን ኣብ ጉዳይ ሶርያ ዘትዮም ዜና ኣብዚ ይፍጸም።